هوت، ڪجهه آئون به اڳڀري ٿيان. متان چوي مان خان بلوچ، هن ڪمينيء مان ڪي نه ٿيو. او منهنجا ڪريم الله! او منهنجا ڪريم رب! اڄوڪو اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو صاحب جو اڄوڪو خير سائين لک صلوات پڙهائي سائين خير ڪيو نياز ڪيو اٿئون اڄوڪو فقير سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. فقير ارباب علي سائين کي صحت ۽ وڏي خضري خضري حياتي عطا فرماء. فقير سائين جي سڀني پٽن کي، ڀائرن کي، ٻچڙن کي، امڙين نياڻين کي ۽ فقير سائين جي گهر واري کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. ارباب سائين جا قيامت تائين ويڙها ئي وسندا رهن، هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان ۽ هنن جي دشمنن کي نست و نابود فرماء. او مولا سائين ايڊووڪيٽ جاويد علي ميتلو سائين کي هر موڙ تي ڪاميابي، فتح ۽ عزت عطا فرماء. سائين اقبال صاحب جنهن جي طبيعت ناساز آ ان کي شفا ڏي، صحت ۽ وڏي حياتي عطا فرماء. غلام محمد سيال سائين جا ٻچا گهر آباد فرماء. سائين محمد هاشم سيال سائين کي روزگاري عطا فرماء. سائين سائين علي احمد علي سائين وڏيرو ڏهوٽ سائين کي سائين جي ٻچڙن کي قيامت تائين آباد فرماء. بابا حاجي سائين بابا حاجي الله وڌايو ڀنڊ کي صحت ڏي ۽ وڏي خضري حياتي عطا فرماء. وڏيرو استاد شير محمد ڀنڊ کي پٽ جي اولاد عطا فرماء. سائين عبدالحڪيم پنهور سائين جي مدد ڪر مولا سائين جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن اهي پوريون فرماء. گلزار ڦل پوٽو سائين جا الله يار ڦل پوٽو سائين جا ٻيڙا پار فرماء. الله اڄ خالي هٿ نه موٽاء مٺي محمد مصطفيٰ. ۽ محبوب جي آل جو واسطو ٿي اڄ اسان جو ٻيڙو تار. غلام شبير عباسي سائين جا محمد اسحاق عباسي سائين جا ٻيڙا پار فرما. ۽ مولا اڄوڪي صلوات جو ثواب حاجي امام بخش عباسي سائين جي روح کي به بخش ڪرايوسي حاجي سائين جي روح کي پيش ڪيوسي. او مولا جيڪي بيمار آهن. انهن کي شفا عطا فرماء، بي اولادن کي اولاد عطا فرماء، بي روزگارن کي روزي عطا فرماء. او منهنجا مولا اي ڪريم ارشاد احمد سومرو کي محبوب جي صدقي روزگاري عطا فرماء. الله امام جعفر صادق عليه السلام امام جي نياز جو واسطو ٿي منهنجي مدد فرماء. جن تي به تنگ دستيون آهن انهن جون تنگ دستيون دور فرماء. هر سني شيعه مومن جي گهر لک صلواتون ٿين اها دعا قبول فرماء. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.